gabrarraa namni jalqaba islaamummaa fudhateen أعوذ بالله من الشيطان الرجيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي حدثنا غافل ديبي كبني سني دياني جرا السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله وبركاته مكانك إيه مكانكي عائشة سرنا غافي كبني سني جرا ديبي سوف قبيلة هاي jalqaba daa'imman irraa namni islaamummaa fudhateen علي رضي الله عنه manguddoo irraa namni jalqaba islaamummaa fudhateen أبو بكر الصديق رضي الله عنه gabrarraa namni jalqaba islaamummaa fudhateen بلال ابن رباح رضي الله عنه shamarrarraa namni jalqaba islaamummaa fudhateen خديجة رضي الله عنها abbaa kola lamaanii jedhamuun sahaabaan beekameen جعفر الطير رضي الله عنه ما شاء الله ربي سرها جلته بديتي تيغافي غوتونو ديبستي جرتا انغا سغانتا براتي وليت ديبينو وبالله التوفيق السلام عليكم